لوت مو ولي دونو مول فکر دے پر می اون کا دے کوارٹ ان پتل تا بزو یار سم کا ہر چیز دیو نو کو نو ہو تو تو پر دا تو تو پرنا بریگادا ای زینا بریگادا ای بول بٹ کو بریگادا ای خدا کن نشان تو کامیاب ہوا ہے میں تو تو تھا اسلام آباد یا مروت مروت ہونا نہیں مار رہا ہوں نا کو تو پر دا شایب انشاءاللہ کورونا وائل تحریک انصاف